تو سائیڈ اپ بکا۔ گپ چو ہستیں کہ ایکٹ ءَ چہ ساریتر کہ یک قانونی ہستیں کہ تو ہستیں یک نابالغ جنک یا بچک بو، تو آرا سور دات نہ کنے۔ کورٹ ءِ تہ باز انچیں کیس اتکا کہ کوشش بوتا، اٹیمپٹ بوتا، پولیساں بھی آئی سرا ایکٹ کرتا اور پدا آئی سرا کورٹ ءَ بھی ایکٹ کرتا۔ تو آ چیزے سرا آ ہستیں۔ ایکٹ و ہستیں، بلے نوں بدقسمتی ایشی ما ایکٹ ءَ و کاراں، بلے مسئلہ چوشیں کہ آ چے کننتیں، ریاں یک برتھ سرٹیفکیٹ جوڑ کناں، گوشن کہ جی 18 سالے گی۔ جی۔ ایکٹ و ما آرت، بلے اے چیزا اما چون داشت کرت کنن؟ اے چیزا اما ہنچو داشت کرت کنن کہ اما ہنچو پبلک ءِ تہا اویئرنیس بیارن نا۔ اویئرنیس بیارن، انچو کہ منی واجہ ءَ گپے جت کہ ایجوکیشن، ایجوکیشن ما اے طورا آرت کرت کنن، پچا من انچو کہ گپ جت کہ یک اسپیشلی بچک کنیکا کسانی عمرا سور نہ بیت، مئے معاشرے تہا کہ جنک ءِ تہا۔ نوں جنک ءِ تہا کہ انچو کہ ما تو کہ گوشت کہ جی جنک ہستے یک امانتے یا دگہ چیزے امانتے ہستے، منی زہگ بلے ہستے۔ منی آئی درستاں زیاتر عزیز درد و احساس ہستے۔ ہستے۔ ترا معلوم ہے کہ پاکستان ءَ کہ تئی ہستیں دنیا ءِ تہا من ہردیں غلط نہ اوں، دومی یا سیمی نمبر ءِ سرا ایں کہ ڈیلیوری کیسانی تہا چہ درستاں زیادہ تر مات مرنت۔ آئی مستریں وجہ پرچہ چی ایں؟ ہمیشیں کسان عمری ءِ سورا۔ امانت منی ہستیں جنک، بلے من آرا اے چہ موت ءِ دپا دات کرت نہ کنیں۔ آ کسانیں عمرا گمائی گوں باز انچیں چیز بیتیں کہ موت واقع بیتیں۔ ہردیں شاہشیا بچیتیں، بلے کسانیں عمرا کہ آئی ہردیں مچین نہ کرتا، چے گوشنتی کہ آئی کسانیں عمرا زہگ پیدا کرتا، تو آئی باڈی ءِ تہا ہمیکا چینج کیتیں کہ آئی لائف کسان بیتیں۔ تو ای و ما وت ظلم کنگ ءَ، تو ما ای چیزانی سرا ایجوکیشن آئینا بدیاں کہ جی کسانی عمر ءِ تہا سور مدیاں اور مرچی تئی وانگ ءَ بغیر ہچی بوت کرت نہ کنت۔ تو آرا بوانیں تاکہ آ دیما بروتیں۔ اور باقی کہ آئی انچو گپ جت، آئی دین ءِ باری ءَ گپ جت، ہمے نبی کریم ءِ باری ءَ گپ جت، ما آئی تو ناہون ءِ برابر ءَ نیاں، آئی اما مثال ءَ ہستی اے معاملہانی تہا مدیاں کہ انچو کہ آئی گو، آئی و وتی جندے یک حیثیتے بوتا، آئی ذمہ داری یک نبوتے بوتا، یک مذہبی آئی ذمہ سرا بوتا، آئی و باز ہمی چیزان حلینگے واسطہ آتا۔ تو اے چیزانی سرا ما باید یک اویئرنیس بدیاں نے، انچو کہ آئی گو یک ایجوکیشن پکنا اور قانون سازی بوگا پاکستان لیولا لہتیں صوبہ کرتا، لہتیں نہ پش کپتا۔ بلے بوگا ایں، مطلب کہ خاص کر سندھ ءِ تہا اے چیزے سرا باز انچیں واقعہ وغیرہ بوتا۔ اچھا، اودا پدا دگہ یک چیزے ہستیں، کسانی سور تو وتی جاگہ ءَ، آ زورن جنکا گوں قرآن ءَ سور دینت۔ اے یک سکیں ٹوئیں گپے کہ مطلب سکیں خرابیں گپے۔ اے وہ باز چون چیز ہستی، بلے منی حساب ءَ ہنچوشیں کہ کنچو من گپ جا کہ 21 سال ساری تر بایدیں ہچ مہ بیت۔ ہر دن جلدی کسے راستی تو 21 سال شی ساری تر مہ بیت۔ باز جوان۔ جی شرف داراں، گپ مجلس دیما روگا ایں۔ مئے پروڈیوسر عنایت اللہ کاکڑ صاحب ءَ یک گانا ءِ سوتے ہم تیار کتا۔ ما لوٹیں کہ اے سوت گانا گوش داریں، انچو کہ مئے موضوع سرحال کم عمری ءِ سورہ ءِ بابت ءَ ایں۔ پدا مئے پروگرام ءَ ڈاکٹر ظریف عیسیٰ زئی ہم ہوار بی گوں۔ اور بیایت اے گانا گوش داریں اور پدا مجلس ءَ دیما بریں۔ تو بیا، بیا، بیا۔ بیا، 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 منی دل ءِ بان۔ من زہیر واراں، من زہیر واراں۔ بیا، بیا۔ او بیا، بیا، منی دل ءِ بند، من زہیر واراں۔ او من زہیر واراں، داں ترا نچاراں۔ تو بیا، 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 بیا۔ بیا من زہیر واراں۔ داں ترا نچاراں۔ او داں ترا نچاراں۔ بیا بیا منی دل ءِ بان، بیا بیا دل ءِ بان، من زہیر واراں، من زہیر واراں، داں ترا نچاراں، من زہیر واراں، داں ترا نچاراں۔ بیا بیا منی دل ءِ بان۔ آ کٹل۔ بیا بیا منی کمار جان، میلا تئی گام۔ تو بیا بیا منی کمار جان، میلا تئی گام، میلا تئی گام، نہ ببد منی چم۔ بیا بیا منی دل ءِ بان، من زہیر واراں، من زہیر واراں، داں ترا نچاراں، من زہیر واراں، داں ترا نچاراں۔ بیا بیا منی دل ءِ بان۔ بیا بیا منی دل ءِ پل، پتو وداراں، پتو وداراں، راہ تی چاراں۔ بیا بیا منی دل ءِ پل، پتو وداراں، پتو وداراں، تئی راہ چاراں۔ بیا بیا منی دل ءِ بان، من زہیر واراں، من زہیر واراں، داں ترا نچاراں، من زہیر واراں، داں ترا نچاراں۔ بیا بیا منی دل ءِ بان۔ واہ کٹل۔ واہ واہ۔ واہ۔ بیا بیا منی شکر لنڈ، من تئی نصیراں۔ بیا بیا منی شکر لنڈ، من تئی نصیراں، من تئی نصیراں، چہ تو چہ دیراں۔ بیا بیا منی دل ءِ بان، من زہیر واراں، من زہیر واراں، داں ترا نچاراں، من زہیر واراں، داں ترا نچاراں۔ بیا بیا منی دل ءِ بان، من زہیر واراں، من زہیر چاراں، من زہیر واراں، تاں ترا نہ چاراں۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مجلس ءَ۔ مئے موضوع سرحال کسان عمری ءَ سور ءِ بابت ءَ ایں کہ جنکیں چکے ءَ بچکے واسطہ چنچو مسئلہ آں یا چنچو فائدہ آں، ایشانی ما دوئیں حوالہ چارگ لوٹیں۔ او مرچی ما یک سوالے جستے کتگ کہ ایشی بابت ءَ شما ہم بحث و تران کت کنیں، شما ہم گپ جت کنیں۔ ڈاکٹر عیسیٰ، تو ماشاءاللہ سماجی کاراں ہم ہوارے گوں، تو اے حوالہ کم کار ہم کتا۔ تو چے سرپد بے کہ سور و اسلام آئی ءَ حقاں کہ سور بہ بی، و دنیا ءِ روایت ہستاں، بلے کجا عمر ءَ سور بہ بی، جنکے بچکے، و چے معاملہ چارگی آں آئی ءِ، آئی ءِ مطلب مالی پوزیشن، آئی ءِ جند ءِ بالغ بوگ، اے درائیں معاملاتاں چے وڑ گندے؟ جی۔ باز جوانیں موضوع اے کہ استیں مئے معاشرہ ءِ تہا ایشی اکثر ضرورت ہم محسوس بی اور بازیں کہ استیں فیملیز ہمے جیڑہ ءِ تہا شامل آں کہ کجام عمر بہ بی۔ عمر تو کہ استیں آئیڈیل کہ استیں ہما کہ انٹرنیشنل اسٹینڈرڈ ءِ مطابق 18، 19، 20، 21 ہمے عمر ایں اور کہ